بعال أجندة أب ستاديومن أدبابين مخبار تتحيز زنبرة مدب تسرزو أمريكا نمنغس إيران زدهم معقبات كم تنبر أفريقيا ኦሮሞቶት ተሳተፍቲ ምክክር ኮሚሽን ከተማ አዲስ አበባ ዋና ከተማ ኦሮሚያ ዝብል መከራኸር ሐሳቦም በብዙሓት ተቀባልነት ረኺቡ ሰላም ተናነና በዘለሁም ወይብጻሁም ክቡራትን ክቡራንን እዚ ሮራ ሚዲያ እዩ እንሆ ትኩስ ዕለታዊ ሓበሬታ ከም ዘስዕባ ዋሪድና አቅርቢያልኩም ኣለና ካብ መባእታ ክሳብ መወዳእታ ዝመደብ ሓቢርኩምና ክትጸንሑ በኽብር ንዕደም بعال أجندة أب ستاديومن أدبابين مخبار تتحيز زنبرة مدب تسرزو كاب صباح 16 حسق 2018 عامة مرة تجميرو نسلسة معالتات أب ملاك بابتات تقراي كاير تحاسيو زنبرة سنبل بعال أجندة غريو أب أبيات كريستيانن ببخوابيون تراح توسينو بالاوي توفيتو بزعك ملكعو خبر منقس تقراي ممرحكا مزهبة تفلتو بيو بحال توريزم تግራይ ምስ ማሕበር ባህል ትግራይ በመተحبار አጀንዳ አይንዋሪ ጸሞራይ ማርያ ንዘላቀ ሰላም ሉዓላውነትን ምሕዝነትን ህዝብታት በዝበለ መሪ ሐሳብ ኣብ መላ ትግራይን ዝተመረጹ ከተማታት ዓለምን ዝኽበረሉ ምኽንያት በመግባር መድረኽ ዘተ እናተኻየደ ውዕሉ ኣብቲ መድረኽ ዘተ ተረኺቡ መላ ህዝብ ትግራይ ናይ እንኳዕ ኣብጽሕኩም መልእኽቲ ዘሕለፈ بدكتور دبرጽዮን ገብረሚካኤል ዝተሾመ ሓዱሽ ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ኣይተ ዶርያስ ገዶም ነሐሰ 14 ኣብ ከተማ መቐለ ኣብ ልዕሊ ሰላማውያን ወገናት ብዝተፈጸመ ደብዳቤ ነፈርቲ ዝበጽሐ መቁሰልቲ ኩሎም ዝምልከቶም ኣካላትን ተሓለቕቲ መሰላትን ክኹንንዎ ፀዊዑ ናይ ዓመት በዓል ኣሸንዳ ንምድማቕ ዝተፈላለዩ ስራሕቲ እናተሰርሑ ዝመጹ እኳ እንትኾኑ أبدرو زبعال بستفصم دبداب مخنيات أب ملا تግራይ صباح زكايد صنبل بعال أجندا أب أدباباي قريو ببخبابيو ጥራሕ ተወሲኑ ክخبر መንግስት ትግራይ መምርሒ ከም ዝሃበ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ኣብ ዕላዊ ናይ ማሕበራዊ ሚድያ ገጹ ሓቢሩ ኣሜሪካ ንመንግስት ኢራን ዘዳኽሙ ማዕቀባት ከም ተነብር ኣፍሊጣ أمريكا إيكونومي إيران ملو بملو نمدخامن منغستين ملواتن زخلو كبرتي معقباتن تلمي حدوش كينات إيكونومين كم زأوجت قليسا إيران نزوفي توساخي سعرات زاسعبيو كتب الدماء أنا إساتو اللام حلافي قمجابت أمريكا سكوت بيسنت هاقرو أبل علي إيران كتوسرو زحاسبت سقومتي أبل تاريخ عالم أتي زعابي استوارد وفري إيكونومياو تنصرو مخانو قليصوم أبل علي مس إيران ناي نقدر ركب زفصما ገንዘብ ዘዘዋውራ ወይ ውን ነዳዲ ዝገዛ ሃገራት ጠንኩር ማዕቀብ አሜሪካ ከም ዝጽበየን አጠንቂቁ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢራን አባስ አራግቺ በወገኑ ምሕዳር ፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ቴህራን ዝኸፈቶ ኢኮኖሚያዊ ኩናት ኣብ ልዕሊ አሜሪካ ተወሳኺ ስዕረት ዘስዕብን ኣብ ዕዳጋ ዓለም ከቢድ ሓደጋ ዘምጽእን ኢኮኖሚያዊ ንዓበኝነት ይክብል መልሲቡ አራግቺ ኣብ ትዊተር ገጹ እዚ ኢኮኖሚያዊ ኩናት ካብ ምንጋ አሜሪካ ትኩረትን ምቅያር ዝተወሰደ ከም ዝኾነ ብምግላጽ ብሔራዊ ዕዳ አሜሪካ 40 ትሪልዮን ዶላር መብጽሑን እዚ ድማ ካብቶም ምንጋዓት ሓዲኡ ምዃኑን አብሪሁም ኦሮሞቶት ተሳተፍቲ ምክክር ኮሚሽን ከተማ አዲስ አበባ ዋና ከተማ ኦሮሚያ ዝብል መከራኸሪ ሐሳቦም በብዙሓት ተቀባልነት ረኺቦም እቲ ናስታት ወርሕን ሰሙንን ጸንሐ መድረኽ ምክክር ኮሚሽን ኢትዮጵያ ከተማ አዲስ አበባ ከም አስኳል ምክክሩ ገይሩ ምቕናዩ አዘራራቡ ኮይኑ ኣብቲ ኣብ ከተማ አዲስ አበባ ይካየድ ዘሎ ትግራይ የላትሉን ዝበሃል ምክክር ኮሚሽን ዓበይትን ኣከራኸርትን ጉዳያት ከም ዝተለዓለሉ ተገሊጹ ብፍላይ ድማ ኣብ ናይ ስራሕ ቋንቋታት ሃይማኖታትን ከተማታትን ኣዝዮም ኣካታዕቲ ርእሰ ጉዳያት ከም ዝቐረቡ ተሓቢሩ ኣብቲ ምክክር ገለ ውልቀ ሰባት ብዘይ ስምምዕ ኣዳራሽ ረጊጾም ከም ዝወጹውን ምንጭታት ገሊጾም ኣዝዩ ኣከራኻሪ ጉዳይ ኮይኑ ነዊሕ ግዜ ጸንሐ ጉዳይ ዋንነት ኣዲስ አበባ እንትኸውን ኣብዚ ጉዳይ ብዙሓት ወገናት ብዘይ ምስምዕማዕን ንባዕሎም ብምፍራሕን ከም ዝወጹ ተፈሊጡ
أتمخكر ناب مزام قصو أب زبل الأوان أتوم شوعات كوميشنرات نام مدرخ مسوصو حدا كاب أتوم أب قد أديس هاوبا رئيس ختمانة منقستو أوروميا أب سممع سلازي تبسحا كاب أوروميا توكيلو مزمزو تمخاخرتي كريت اسميعهم الزبل بزوحات زي تسأبيو حدوش حساب أغريوهم بمغصال أتكومشن زي نمفتح سلاس تسأقما أنفت مفتحي انتهاليكم ناباخو مغربنا يو بمبال هتا أجندا نابت عزبتي كم زغربو انتقلسوم نتعدراش عدل مهابن تجمر انترفو ممحدار كللا محرا كلهم بريزيدنتات عسى تخللتين كللات ببترانا وصو أديس هاوبا نرسا كتمانات كل الأوروميا بملو زرقف حساب كم زغربو تحبيروم أبزو قداي رئيسا ممحدار كللا محران مختلون استفلي حساب كم زغربو تقليسوم أترسا ممحدار أبي مدرو أتكوميشن كريتا حدو وغن نسيلو مغرابو سحتاتيو أزو قداي كلهم إثيوبياويان كوينن هالوا نخلت تدك إنه زي مسمع مع أمثيل كام غراب في السوم جيجايو مرحة كللات أبزو قداي زغربو حسابون وقنتنينتو بتعامي زحزن كمل وغيسوم أمودعتام أتو قداي نمعساو كاب عسر تخلت من محدار كللات كلت يوم كنتيباتات عبيت عدن سمويان السوسعة كوميتي تسيمو مفتوح حساب كقرب توسينو تأخيبا كم استبتنا تحبيروم كبرانن تخطاتلتنا نلومي يادالينا لكم زنبرنا على تو حبرتا تكتكتاتلو صنعهم يمثل نيرو نمكتالكم كابل بنا مسجن مدباتنا بغصالنت قلطيفهم كبصحكم نس channel حدش زخونكم سبسكرايب نبرات دما لايك شير بمغبار مسانا خونو سلام